مساء الخير عليكم. جسبر راكم كامل ملاح. اليوم راح نديرو درس جديد على آلة الجيتارة دايما مع توشية زيدان. اليوم كيما شفنا لا بروميير بارتي لا دوزيام بارتي. اليوم راح نشوفوا لي دو بارتي واحد اخرين اللي هي لا تروازيام ولا كاتريام بارتي. دونك تبعوا معايا مليح بدون اطالة. نبداو لا تروازيام بارتي تاع توشية زيدان ولا كاتريام بارتي نسيو نكملوها تانيت. لا تروازيام بارتي هاي لك La si do si la sol la fa دايما سي بيمول دو دياز و فا دياز. لا سي دو سي لا sol la fa نعاودوها. لا سي دو سي لا sol la fa نعاودوها. لا سي دو سي لا sol la fa La si do si la sol la fa. نعاودوها une dernière fois نروحو la suite. La si do si la sol la fa sol fa mi ré sol la fa sol fa mi ré sol la fa sol fa mi ré. نعاودوها حبة حبة. La troisième partie تاع توشية زيدان. La si do si la sol la fa sol fa mi ré. تشوفوا les notes كاع في la fin de la vidéo تاع la troisième et la quatrième partie تاع توشية زيدان. La si do si la sol la fa sol fa mi ré. نعاودوها une dernière fois. La si do si la sol la fa sol fa mi ré. Une dernière fois, on reprend la suite. La si do si la sol la fa sol fa mi ré do ré mi fa do ré mi fa do ré mi fa. نعاودوها. La si do si la sol la fa sol fa mi ré do ré mi fa sol fa sol fa sol do ré mi fa sol fa دياز دايما ما نساوش مي بيمول غير دياز. دونك نعاودوها حتى لهنايا لا troisième partie. La si do si la sol la fa sol fa mi ré do ré mi fa sol sol do ré mi fa sol sol. نعاودو حتى لهنا une dernière fois. La si do si la sol la fa sol fa mi ré do ré mi fa sol sol la sol fa sol La sol fa sol. Donc هاديك نديروها la première fois. هاي اللي كامل la première fois. La si do si la sol la fa sol fa mi ré do ré mi fa sol la sol fa sol. بعد la deuxième fois. La si do si la sol la fa sol fa mi ré sol la fa sol fa mi ré. Voilà. هادي la troisième partie تاع توشية زيدان. نعاودوها بالعقل باش نروحو la quatrième partie. La si do si la sol la fa sol fa mi ré do ré mi fa sol la sol fa sol. La si do si la sol la fa sol fa mi ré. نعاودوها juste une dernière fois باش اللي ما فهمش يفهم. وكاين لي نوت bien sûr durant كاع la vidéo تاع la troisième partie et la quatrième partie. La si do si la sol la fa sol fa mi ré do ré mi fa sol sol la sol fa sol. La si do si la sol la fa sol fa mi ré. Deuxième fois. La si do si la sol la fa sol fa mi ré do ré mi
fa sol fa sol, la sol fa sol, la si do si la, sol la fa sol fa mi ré. هذه كانت لا troisième partie تاع توشا زيدان. جيسبر تكونوا فهمتوها. دوك نروحوا لا quatrième partie. وبعدا تجي هكذا لا quatrième partie. تبعوا مليح معايا. ري مي ري دو سي دو ري دو سي لا. سي سامبل. عندكم مي ايغو دو نورمال سي نورمال هنايا بور لو ديبي. ري مي ري دو سي دو ري دو سي لا. ري مي ري دو سي دو ري دو سي لا. غادي نذكر سي لا كاتريام بارتي. انا دخلنا في لا كاتريام بارتي تاع توشيا زيدان. ري مي ري دو سي دو ري دو سي لا. نعاودوها. ري مي ري دو سي دو ري دو سي لا. دو ري دو سي لا ما تنساوش. ري مي ري دو سي دو ري دو سي لا. سي دو سي لا سول. نعاودوها هنا بالعقل. ري مي ري دو سي دو ري دو سي لا. سي دو سي لا سول. نعاودوها. ري مي ري دو سي دو ري دو سي لا. سي دو سي لا سول. نعاودوها une dernière fois باش نروحو لا سويت. ري مي ري دو سي دو ري دو سي لا. سي دو سي لا سول. Juste une dernière fois نروحو لا سويت. ري مي ري دو سي دو ري دو سي لا. سي دو سي لا سول. لا سي لا سول فا. لا سي لا سول فا. نعاودو نقولو الفا دياز و سي بيمول. لا سي لا سول فا. نعاودوها. ري مي ري دو سي دو ري دو سي لا. سي دو سي لا سول. لا سي لا سول فا. سول لا فا. نورمالمون سهلة. نعاودوها. ري مي ري دو سي دو ري دو سي لا. سي دو سي لا سول. معليش نعاودوها. ري مي ري دو سي دو ري دو سي لا. سي دو سي لا سول. لا سي لا سول فا. سول لا فا. سول لا فا. نحبسو حتى لهنايا. ري مي ري دو سي دو ري دو سي لا. سي دو سي لا سول. لا سي لا سول فا. سول لا فا. سول لا فا. نعاودو حتى لهنايا. ري مي ري دو سي دو ري دو سي لا. سي دو سي لا سول. لا سي لا سول فا. سول لا فا. نعاودو حتى لهنايا. une dernière fois ونروحو لا سويت. ري مي ري دو سي دو ري دو سي لا. سي دو سي لا سول. لا سي لا سول فا. سول لا فا. سول لا فا سول مي. سول لا فا سول مي. هنا نعاودو نقولو بالمي بيمول. نعاودوها. ري مي ري دو سي دو ري دو سي لا. سي دو سي لا سول. لا سي لا سول فا. سول لا فا سول مي. لا سول فا مي ري. لا سول فا مي ري. سول لا فا سول مي. لا سول فا مي ري. لا سول فا مي ري. راكم bien sûr تسيبوا les notes à la quatrième partie تانيت durant toute la vidéo. Ré mi ré do si do ré do si la. Si do si la sol. La si la sol fa. Sol la fa sol mi. La sol fa mi ré. نعاودوها بالعقل. ري مي ري دو سي دو ري دو سي لا. سي دو سي لا سول. لا سي لا سول فا. سول لا فا سول مي. لا سول فا مي ري. نعاودوها juste une dernière fois ونروحو لا سويت.
Ré, ré, mi, ré, do, si, do, ré, do, si, do, si, la, si, la, sol, fa. Sol, la, fa, sol, mi, la, sol, fa, mi, ré. La, sol, fa, mi, ré. Do, ré, mi, fa. Do, ré, mi, fa. Do, ré, mi, fa. Do, ré, mi, fa. نفكروا bien mi bémol ou fa dièse. Do, ré, mi, fa. نعاودو حتى لهنايا. Ré, mi, ré, do, si, do, ré, do, si, do, si, la, si, la, sol, fa. Sol, la, fa, sol, mi, la, sol, fa, mi, ré. Do, ré, mi, fa, sol. Sol, fa, sol. Do, ré, mi, fa, sol, sol. نعاودو حتى لهنايا. Ré, mi, ré, do, si, do, ré, do, si, do, si, la, si, la, sol, fa. Sol, la, fa, sol, mi, la, sol, fa, mi, ré. Ré, do, ré, mi, fa, sol. معليش نعاودوها. Ré, mi, ré, do, si, do, ré, do, si, do, si, la, si, la, sol, fa. Sol, la, fa, sol, mi, la, sol, fa, mi, ré. Do, ré, mi, fa, sol. نعاودوها juste une dernière fois ونروحوا la suite. Ré, mi, ré, do, si, do, ré, do, si, do, si, la, sol, si, la, sol, fa, sol, la, fa, sol, mi, la, sol, fa, mi, ré, do, ré, mi, fa, sol, la, fa, ré, mi, fa, ré, la, fa, ré, mi, fa, ré. تبعوا معايا مليح هنايا. لا فا مي فا ري. لا فا مي فا ري. نعاودو حتى لهنايا. هادي كانت لا كاتريام بارتي. ري مي ري دو سي دو ري دو سي لا سي دو سي لا sol لا سي لا sol fa. Sol, la, fa, sol, mi, la, sol, fa, mi, ré, do, ré, mi, fa, sol, la, fa, ré, mi, fa, ré. Deux fois. Ré, mi, ré, do, si, do, ré, do, si, si, do, si, la, sol, la, si, la, sol, fa. Sol, la, fa, sol, mi, la, sol, fa, mi, ré, do, ré, mi, fa, sol, la, fa, ré, mi, fa, ré. نعاودوها une dernière fois. راكم تلقاو لي نوت كاع durant la vidéo. هايليك la quatrième partie. نشوفوا directement la troisième partie, la quatrième partie تاع توش يا زيدان اللي شفناهم اليوم. La troisième partie هايليك. وهذه تعاود دو فوا. نروحوا la quatrième partie. وهذه
اللي تاني تتعاود دو فوا. كنا شفنا اليوم لا تروازيام اي كاتريام بارتي تاع توشيا زيدان. فوالا انا شفنا ديجا 4 بارتي تاع توشيا زيدان، مازالوا لنا 4 بارتي واحد اخرين ان شاء الله نكملوهم بالعقل دورون لي بروشين فيديو. اذا عجبتكم لا فيديو تاع اليوم توشيا زيدان 3 بارتي 4 بارتي، ابوني وديروا جيم. Et à la séance prochaine, Inch'Allah. Merci.